داغ وخلی داغ وخ نہ واخلی تروسا پورے دا امریکا او داغی نہ چار چاپیرا چی داغی کم ملگری وی دین با دا شیطانت او دا دجل و فریب نہ علاوہ چرتے او بل کار نہیں شوے. لیکن عزیزانو ما او تا خوش قسمت ہے زمنگا استاذ یو ٹولے چی اغیت وی ملنگان وی امارت اسلامی آغا دا امریکی پیٹوان او دا امریکی دا بے غیرت او دا دجال فتنی والا دغا امارت اسلامی زانتا پا گھٹنو باندے کینو لو ٹولی دنیا تے او خل چے سپر پاور صرف دا یو اللہ کی دیشی دا بچہ نشکے دے آغا خلقو زانتا کینو لو چے کمو دا بارودو نظرانہ ندا پیش کرے کمو خلقو چے دے ٹمبمونو نظرانہ ندا پیش کرے کمو خلقو سر چے ڈراؤن نشتا کمو خلقو سر جہازونا اور آکٹے او ایف سولا وغیرہ نشتا کمو خلقو سر چے صرف آغا وجود دے او آغا سر دے او آغا ویختا او آغا زلفی دی کمی چے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پا وراثت کی پریخی دی او الحمدللہ نن آغا زلفے الحمدللہ نن آغا گیرا الحمدللہ نن دا پیغمبر آغا پروردہ الحمدللہ نن دا پیغمبر آغا نائبین تولی دنیا تستر گے خی او دا تولی دنیا کفر چے دے غین یریگی او دا غی مخی تا دوزانو کے ناستل او توبے ہوئی استا ورتے دا ہوئی چے ستاسو غلطی ندا زمنگ غلطی دا او بیا پا کم کو مترکو باندے پا زلیل مرگ باندے دا افغانستان نو اتل دا دی خپل وطن نبیم نظریاتی طور جنازہ باندے.